سلام سلام كبرات خاتلت الليلو تي في كما يحكم لهم عنتي شو عاد تمجابيت كل شحن عسران حمشتنيو اسكا برجيد نحمدو اسرائيل سماو معبل وعقوسكم على سين كله ده لا يفتحهم وعقوسنا يجن اسرائيل اتبزح على فجزي نظام برايو دقفتي جوجل هقدف نعدم نابتي زدقفو شفتا جوجل نخص جوجو زخونة إمامة أقرباني راح أنتي كابزم نايمتاي بارتيا أبتنا بالاغان قلملت بلو أو خيرا كونتات نايت خبابس نيعا تخباب بتعمي بشفاتو دقفتو جوجل هقدف سلامو زرحاقو مخانو بجبتي أقريبان يرى شعونا بكنست نابزي بايت إسرائيل مثلني تزي تقاقي حليفاتو يرى لومي تقبراون خون قدامي إمامي أصدق الله إسرائيل برلمان إسرائيل حتى تعقبة أبعدهم نسرعت هاجورم زدقفو خوينهم من تترخيبهم ناب هاجورم كتقرز زخيل زقربة قدامي إمام سميعو أصدق الله كنيسة تبهيل تصوع برلمان إسرائيل أبز حلف ورحين نسرعت هاجورم زدقفو براي إيرتراويان زركبوهم مدانا قرتي حتى تعقبة ناب هاجورم نمسقاق زخيل نزقربو الإمامة كم زدق زفلت زبل حبريت هاوز إلو تبقى أبال هو تقول أبال يمناوي سلف إسرائيل بيت نوزخونت يوليا مالينو أب بايتو قريبو زرزراتو استسمع إمامة عسرت تشعة دقف شمون تدما تقاوم دمت رخيبو صريقو له انتو ساخميت دما نافولي كوميتا بايتو تمحالالي فلو حجي أبزي سمياو معبل برجيدنا حمودو نايت حقواس فولي سرحت كتسرح خدك على سرحت كا توم دقفتي بمولهم محرتك وهاوية بلوم بمولو دقافي شفتا وجل له قدف آب إسرائيل زركب محرت كتقبرلو يبلكان مغنياتو اللومي آب إيرترا نسرعتنا هقدف وين شفتا وجل له قدف مقوام قديتاي بقى خلاص بقديتا تقديدنا إنا نقاوم زلنا كيف وطنا مغنياتو منبارك لإنا بعدنا سلازي نشفتا وجل له قدف مدقاف مسل أيكونن قديتا أيكونن مسل أيكونن أبنت أب حدا معبل هاجرنا أبنت أب إسرائيل سي توم عدن تاريخهم نبعل نتانياهو كدقفوا من كقاوموا من مسلومي مبتومي مسلومي أنا هذا الديمقراطية عادي كل نجار زقبروا العادي تأكيبك بزعبها هاجر كاتلا زولو أبوليتيكا تساتفولو أو تهدرنا نستوى السنة جزء أقل جلكا نابرخات ملصلو تنقدلو سريح خاب سلام تأتو كل نجاريو تزلخم موتي إسرائيل أب إيرتراجن بقى منبار يخلينا منبار نزخل أكا شفتا وجيلا ويكا شوكو أنا سرعت كا نخد دقفو مسل كايكونا بقى زي دقافنا هاتو تخونكا تخافالي نايتي ربحا يخا ناخا منبار كلينا ناي منبار كلينا بعدي اتسرعت ربحا لو بقى يربحي ناتو كقومو زخلو نقالسو حدقا خودقو زخلو حيلتات ويكا منسيات كاب عدوم يزسادوم زلو شفتا قجل له قدف سلازي سخات دقفون تليخا أكالو إخا نعينا أب عدي منبار كلي إخا لخاتات دقف زلخا باريا سلازي قدينا عدنا بقى مقوام قديتاي مدقاف كا أكال نايت سرعات كون كانتي حبرة سب من لقاتن نخص أنت عدل مهابني سلاز بزي أريخما زخونة
ዝኾነ ደጋፊ ምስ መንግስቲ እስራኤል ምስ ጸጥታ እስራኤል ተራዳዲኦኹም ደገፍቲ ኣበይ ቦታ ይርከቡ ሓበሬታታት ክትህብለኩም ተጠርኒፍኩም ብኮሚኒቲ ድዩ ብዝተፈላለዩ ውደባታት ድዩ ተጠርኒፍኩም ኣበይም ዘለው ኣራዊት ናይ ሻዕብያ ወይ ኣራዊት ናይ ደገፍቲ ናይ ህግደፍ ኣበይም ዝርከቡ ኩሉ ነገራቶም ምንቅስቃሳቶም ብጭብጢ እንዳገበርኩም ክተقربو ክትክእለኩም ኣብዚኣ ብፍላይ ፍትሕ ዝደሊ ሰማያዊ ማዕበል ብጌጋ ከማን ብጌጋሲ ሓደጋ ክገጥሞ የብሉ ህግደፍ መሲልዎም ደጋፊ በሽፍታ ጉጅለ ህግደፍ መሲልዎም ክትሓዝ የብሉን ወይ ሓደጋ ክወድቆ የብሉን ብመንግስቲ እስራኤል ኣባል ሰማያዊ ማዕበል ወይ ብርጌድ ንሓመዱ ሕጂ ካልእ እታ ቀንዲ ከዓ እቶም መወልቲ ዝበሃሉ ናይቲ ባራይ ሽፍታ ጉጅለ ህግደፍ ደገፍቲ ዝኾኑ መወልቲ ወደብቲ መራሕቲ አንቀሳቀስቲ ኩል ነገር ኢንፎርሜሽን ካብቲ ስርዓት ተተቀቢሎም ነዞም ደገፍቶም ዘዋፍሩን ዘንቀሳቀሱን አካላት ከዚኦም ብጭብጢ ምስ መንግስቲ እስራኤል ተወዲብኩም ይኹምኮ ብውደባይ ከምቲ ተወዲብኩም ንህግደፍ ዘፍረስኩም ኣብ እስራኤል ከምቲ ተወዲብኩም ንበራይኦም ኣመንኩስ ዘበልኩሞም እዚኣ ተወዲብኩም ባዕልኩም መንግስቲ እስራኤል ንሓግዙኒ ዘይክብለኩም ይኽእል እዩ ተወዲብኩም ግን እከለ ዝተባህሉ ሰባት ወደብትን አንቀሳቀስትን መራሕትን ናይዞም ደገፍቲ ናይ ጉጅለ ህግደፍ የሚልኩም ክተقربዎም ትክእሉለኩም ምክንያቱ በቃ ብህይወትካ ክትጻወት የብልካ ናታ መንእሰይ በዋጋ ዕድሜኻ በዋጋ ግዜኻ በዋጋ ገንዘብካ በዋጋ ወረቀትካ በዋጋ ጥዕናኻ በዋጋ ስድራ ቤትካ ክትላገጽ የብልካ ትማል ምሕረት ዘይገበረልካ ይርዳኒ እዩ ኩሉ ሰማያዊ ማዕበል ፍትሓዊ እዩ ኩሉ ብርጌድና ሓመዱ ፍትሓዊ እዩ ናቱ ካራ ሒዞም ጸኒሖሞ ካራ ሒዙ ኣይጸንሕን እዩ ነቶም ካራ ሒዞም ጸንሕዎ ዝወደቁ ብሰንኪ እከይ ተግባራቶም ዝወደቁ ከማንሲ ምሕረት እዩ ዝውጅ ሪኢናየና ኩሉ ትገብርዎ ዝነበርኩም ኣብ እስራኤል ካርድኩም እንዳመጹሲ ኣራሳሪስኩም ኣረጋጊእኩም ትመልስዎም ነርኩም ትፍንዎም ነርኩም ንገዝኦም ስለዚ ኣብዝ እሱ ካሊ እዚ ናይ ሕጂ ግን እዚኣ ደሓን ዓዶም ከይምለሱ እንታይ ጎበሩ እንተልካ በቲ ዝወርደካ ዘሎ ወፃዓ ብኡኢኻ ትላገጽ ዘለኻ ምሕረት ዝበሃል ክትህቡ የብልኩምን ምሕረት ኣይግብኦን እዩ ደጋፊ ሽፍታ ጉጅለ ህግደፍ ከምቲ ንህግደፍ ክንስዕሮ ኩሉ ነገራት ንገብር ከማይ ኣኳ እዚኣ በቃ ደገፍቲ እዮም ህግደፍ ማለት መንዲ ኢሳያስ ጥራይ ዲኹም ትሓስብዎ እሶምን ደገፍቶምን ኣተሓሳስቦምን ይኮ በቃ ትተሓሳስባ ክሰዓራ ለወደ ንብላልና ካመን ኢኻ ትስዕሮ ትተሓሳስባ እኮ ኣብ ነፍሲ ወከፍ ደገፍቲ እዩ ዘሎ ስለዚ ዞም ደገፍቲ እዚኦም ከዓ ክንስዕሮም ተኮይና ኣተሓሳስቦኦም ክንምንጥሎ ኣለና በቃ ተሓሳስቦኦም ሲ ቶታል ክቅየር ክኽእል ኣለዎ ብምንታይ በቃ ካብታ ዘለውዋ ጥዑም ናብራ ካብታ ዘለውዋ ጥዑም ህይወት ካብኣይና ክጽረጉ ዘለዎ ጽባሕ ንግሆ ኣብ ኤርትራ ደው ኣይብሉን እዮም ካብ ኤርትራ ወፂኦም ናይ ለውጥ ሰባት ኮይኖም ክወፂኦም ዕድል ተረኺቦም ምክንያቱ ኣብ ገነት ነይሮም ናብ ባርነት ከመይ ገይሮም ከመይ ይዋሕጠሎም ስደት እኮ ኣሚን ኢልና ይንቕበሎ እምበር ካብ ዓድና እኮ ካብቲ ምስ ህግደፍ ምስ ሽፍታ ጉጅለ ህግደፍ ምዃኑ እኮ ገነት ኢና ዓና ምክንያቱ ምስ ሽፍታ ጉጅለ ህግደፍ ኣብ ባርነት እናሃለና ኣብ ሲኦል ኢና ነርና ኣብ ሲኦል ንነብስና ኣይንውንን ንስድራ ቤትና ኣይንኸውን ሓዳር ኣይንገብር ትምህርቲ ንምሃር መጻኢና ኣይንፈልጥ እኳ ኢና ምስ ጉጅለ ህግደፍ ባራይ ኸለና ኣብ ጉድዕ ዕስክርና እናሃለና ምስ ወፃና ግን ስደት ከምቲ ዝበልኩኹም ስደት እዩ ኣሚን ኣይበሃሎኒ ሶሪ እዚኣ ላፕቶፕ ዝኾነ እሳይ መጽኢንሲ
هو سلازم محرات كيتقبروا كيتقاقوا بقى كلتي انزن عن تبزبلكم كتقبروهم كتقول لكم سماو معبل برجينا حمد السمع انت اللي كل نجار زخفلكم لو تمالي حج واقا خركب تدا خوينو بقى ازي اخذ صرح وقت كل لكم ميتخ اخت عوت لا يخم ابي لوتم برايو كاتل ايف جميركم امنو سكف كتمانا اسرائيل بب زلخم اعاب كبابيكم توديبكم ابي يقمطو حبريتا كتب لكم لمنجس اسرائيل ناي ጸጥታ እስራኤል ዲኑ ፖሊስ እስራኤል ዲኑ ነቲ ዝምልከታ አካል ነቲ ከምኡ ንዕኦም ንምእራይ ዝተወደበ ሓይሊ እታ ካልአይቲ ከዓ ከምታ ዝበልኩኹም እቶም ወደብቲ እቶም ምስ ህግደፍ ጥቡቕ ርክብ ሃልይዎም ኩሉ ነገር ገይሮም ነቶም ባራዩ ዝኾኑ ደገፍቲ ህግደፍ ዘንቀሳቕሱን ዝውድቡን ዝመርሑን እቶም ወደብቲ ኣካላትን መራሕቲ ኣካላት ናይ ባራዩ ጉጅለ ህግደፍ ንሶም ከዓ መን እዮም بعل منيم أبي نبرو أبي ينقصقصو أبي نكتمالو زي أخ أب بجبتي كان زي أجيركم تنجرات كتفتحون لكم مخنياتو عاودكم حجي أخم تريو لازم كله زخوف لكم مسواتي أبزي كتدبوسي أخم أبزي أخ تعوتي أخم نقوله ده لا يفتح نقوله برجينا حمود نقوله سميعو معبل عبي عاوتن عبي ناي دستا ناي حاجوس زيت دستاني زيناي وصي زلو جن بزيادة نسخم سلت نبرو نعاهم يو برجينا حمود إسرائيل زي أسريحكم كتعوتوا تقول لكم طعمي أنا دسيلاتني غريبة أنا نبعلي كمان سيت حاجوسه طعمي هنياتو أب إسرائيل أب أزلو براي دقفت جوجل له هجدف جانينيم أراويتهم نحد دلا يفتحي انتي كجبرو يخلو عد لابز رخابلو صبق جرا أنا فلته يفلتم لذي قامو خنجبر عقم سلا زي بلنا قامو كم إسرائيل تجبرو قامو خنسرح عدل سلا زي بالنمبر نزيوم بقى نابتي اندحر داز دغفو اليوم كوينم نتي كاب تعدي من باركل اذا ساغوغم شفتا غجله واي نعود انا بعدكم كيدو اوخمكم دغفو ويلكا نابا بزي مغرفتي بزي عمص بزي غله نابا صعنا بيلكا مسداد نداله زي اسرائيل زيا صبقتيا وسيراتا زلا بارلاما كدغملكم يتا استاي بصحف حزيا لهم بارلاما اسرائيل حاتت عقبه اب عدوم نسرعات هاغورم زدغفو خوينم تترخيبهم ناب هاغورم كترزو زخيل زقربه قداماي امامه سميعو اصديقلو كنست تباهيلو صواع بارلاما اسرائيل ابز حلفه ورحي نسرعات هاغورم زدغفو باراي ايرتراويان زركبوم مداناغر تحت عقبه ناب هاغورم نمسغاغ زخيل نزقربه امامه خمز زدقه زفلطي اتي بابال يمناو سلفي اسرائيل بيتنو زخونت يوليا مالينو فسك اب بايتو قريبو زرزراتو استسمع امامه 19 دقف شمونته دما تقاومو دمص رخيبيو صديقو زلو نتوسخم دما نابولي كوميته بايتو تمحلاليفلو بتامامه مسارت منسترو شطاو غدايات تهاجر كابوليسن سبمز إيميغريشن نزرخو بصبصاب مركوس بمقبار نشفتا ولقه ملاخ إسياس أفورق زدغفو حاتت عقبا ناي مسغاغ سلطان كهلوي رايو زياده عنتبو خبلكم صنحكم ابزيا منسترو شطاو غدايات كابوليس سبمز إيميغريشن نزرخو بصبصاب مركوس بمقبار نشفتا ولقه ملاخ إسياس أفورق زدغفو حاتت عقبا ناي مسغاغ سلطان كلو إلكم الله زيادة تقوم لنا زي يخبلكم صنيحانه اتزقرب حساب نتوم بحقي اب هاغورم كوردم اب زخيل قفعن قهساتن زهادو مسدتنياتات كابتم كساع حجي نشفتا قجل هقدف زدقفون مفلاي زعلم مخان تفليتلو حجي زي انا تا امصيا هنياتو سمياو معبل برجيدنا سمياو معبل برجيدنا حمدون دقفتي براي دقفتي قجل هقدفن نمفل لايك شرحيم ابزيا اتاناتكم كبلات صنحكو تواسو تدل مالتي اتومنت امامه زدغفو ابالات بايتو ابز حلف اوانات اب تل ابيب امونغو دغفت شفتا غجله هقدفن ايرتراويان دليت فتحن سماياو معبل نزغاطمه
ብዙሓት ዝሞትሉን ዝቆሰሉሉን ተረጋጋሚ ግጭታት ከም ምክንያት ጠቂሶም መጉይቶም ገለ ሓተቲ ዕቁባ ምስ ሽፍታ ጉጅለ ህግደፍ ምትእስሳር ከም ዘለዎም እዚ ድማ ኣብ ሕቶ ዕቁባ ስደተኛታት ጥርጣረ ዝፈጥር ምዃኑ ተኸራኺሮም እዮም ኣባል ባይቶ ሉያ ማሊኖቭስኪ ነቲ እማማ ኣመልኪታ ኣብ ኤክስ ኣብ ናይ ቀደም ትዊተር ኣብ ዝሃበቶ መብርሂ እቲ ስጉምቲ ኣብቲ ተደጋጋሚ ግጭት ኤርትራውያን ዝተፈጥረሉ ከባቢ ኣብ ደቡብ ተልኣቪቭ ኣብዚ እንዳ ባላጋን ዝበሃል ወይ እንዳ ሳዕሪ ከባቢታት ፀጥታ ዘስፍን እዩ ክትብል ፅሒፋ ኣላ ፀጥታን ሰላምን ነበርቲ ደቡብ ተልኣቪቭ ናብ ንቡር ንምምላስ ቀዳማይ ስጉምቲ ብምባል መበገሲ ናይቲ እማሜ እንታይ ምዃኑ እያ ሓቢራ ዘላ እዛ ሰብ እዚኣ ፅቡቅ ተበግሶ እዩ ክትምስገን ከማን ይግባእ እዚ ሕጊ እዚ ንሃገረ እስራኤል መዕቆቢ ደገፍቲ ናይቶም ጨቆንትን ምልካውያንን ስርዓታት ከይትኸውን ንምክልኻልን ንረብሓታት ፀጥታ ሃገር ምውሓስን ዝዓለመ እዩ ተባሂሉ እዩ ተግባራዊ ንምግባር ኣብ መስርሕ ዝርከብ ዘሎ እስራኤል ካብ ሃገሮም ሃዲሞም ንዝመፅእዋ ስደተኛታት ዕቁባን ሓለዋን ክትህብ ሓላፍነት ከም ዘለዋ ዝጠቅስ እቲ እማሜ እቶም ስግኣት ዘይብሎም ግን ነቲ ዕድል ክወሃቦም የብሉን እዩ ትብል ማለት እዩ ምክንያቱ ኣብ ዓዶም ምንም ሽግር የብሎምን እዞም ባራይ ደገፍቲ ህግደፍ ኩሉ ሽግር ከም ዘለዎም ንፈልጥና ንሕና እንታይ ኢኹም ዘግብሮም ዘሎ እምበር እዞም ሕጂ ወሸለ እስራኤል ቅልጥፍ ኢላ ተትገብሮም እንተንሪኦም ካብኣ ጥሪ ዛቢላ ኪዱ ነቲ ኣብ ዓድኹም ዘሎ ሽፍታ ጉጅለ ደግፍዎ ኣብዚ ንዓና ኣይትበፅብፁና ሰላምና ኣይትዝረጉልና ጭቁናት ኣህዛብ ወይ ጭቁናት መንእሰያት ኣይተጋፍዑልና ኪዱ ኢላ ኣየር ስቕላ ኣቢላ ኣስመራ እንተትእትዎም እኮ ሓንቲ ለይቲ እዮም ዘይሓድሩ ሓንቲ ለይቲ ባርያ ናይቲ ስርዓት ኮይኖም ከገልግሉ ኣይኽእሉን ሓንቲ ለይቲ ስለዚ እዚ እቲ ንስደተኛ ዝወሃብ መሰል ወይ ናይ ሓለዋ ንበሎ ወይ ናይ ጥዕና ንበሎ ወይ ናይ ኩሉ ነገራት ኣብ እስራኤል ነዞም ሰባት እዚኦም ክወሃቦም የብሉ ካልእ ከማ ጌርኩም ረኣይዋ እታ ናይ ዓንተቦ ብርጌድና ሓመዱ እዚኣ ሓደራ እዞም ብርጌድና ሓመዱ እስራኤል ሓደራ በቃ ወደብቲ ኣካላት ናይ ባራዩ ደገፍቲ ባራዩ ሽፍታ ጉጅለ ህግደፍን እቶም ባዕሎም ባራዩን በቃ ንህግደፍ ንመንግስቲ እስራኤል ኣብ ምርካብ ንፀጥታ እስራኤል ኣብ ምርካብ ናትኩም ግደ ክዓቢ ክኽእል ኣለዎ ብዚኣ ሕነኹም ክትፈድዩ ኣለኩም ተቃለስቲ ኢኹም በቃ ብገዛኹም ክትጅምሩ ኣለኩም ኣብታ ገዛኹም ከማ ዓይነት ኣራዊት እንተልዩ ከማ ዓይነት ደጋፈት እንተልዩ ተረክብዎ ፅባሕ ንግሆ ኮስኡ እኮ ሓደጋ ክወጥቀኩም ኣብዝሎ እናበለ ኣብዝሎ ብርጌድና ሓመዱ ዝበሃል እናበለ ሓደጋ ዝወድቀኩም ንሱ እዩ ብዋጋ ሂወትኩም ኣይትላገፁ ደጋፋይ ተኾይኑ ናይ ሽፍታ ጉጅለ ህግደፍ ኣረክብዎ በቃ ትቃለሱ ተልይኹምሲ ብገዛኹም ጀምሩ ትቃለሱ ተልይኹምሲ ምሕረት ኣይተሃቡን ይጨቋን በቃ ነቲ ዝተገደደ ኣብ ኩናት ንኣብነት ተገዲዱ ኣብ ኩናት ዝኣቱ ተዋጋኢ ሰራዊት ኣሎ ድሓር ተማሪካዮ እዚ ካልእ ዓለም ኣብዚ ጉዳይ እዚ ግን በቃ ንሓራዲኹምን ንቐታሊኹምሲ ፅባሕ ንግሆ መሊሱ ንክቐትለኩም ዕድል ኣይትሃብዎ ሕጂ ደሓንግደፍዎም ስደት እንዲያው ንገለልኩም ፍትሓውያን ተኾንኩም ፅባሕ ንግሆ ሰም ካብ መልክዕ ፍትሓውያን ኮይኖም ኣይርኢኹምን እዮም በቃ ንክቐትልኹም ንኸጥፍኡኹም ንክሓርድኹም ኩሉ ነገር ንክገብሩ ድልዋት እዮም ዕድል ኣብ ዝረኸቡላ ከምዘይ ድቅሰልኩም ክትፈልጡ ክትክእሉ ኣለኩም ከምዘይ ድቅሰልኩም ስለዚ ንስኹም ከዓ በቃ ብሰላማዊ መንገዲ ከይተጋጨኹም ምስቲ መንግስቲ ናይ እስራኤል ዘውፅኦ ንዕኦም ንምግፋፍን ንዕኦም ንምትሓዝን ንዕኦም ንምስጓጉን ዘውፅኦ ሓበሬታ ምስኦም ተላዚብኩም እቲ ስራሕ ክትዓምዎ ፍረፃምኹም ክትርእሉ ይላቦ ብሓንሳብ ስለ ዘምሰና የቐኒየለይ ታንኪዩ ሰላም